Rawanî Badînan ke bû mawey 14 mangiye. Encûmenî Dadwerî û Hikûmetê Herêmî Kurdistan bi hemû şêweyek şerî derûnî û şerî nefsî legel xanewadekanman deka, legel kesûkarekanman deka li nav asayîşî giştî de. Êdî helwêstî ewe radigihînîn yanî ême berdem dadga ber nadeyn. Berdem dergay dadwerî em dadgay tawanî dûy Hewlêr ber nadeyn. Ta wekû ew katey, keysekey, çalakwanan û rojnamewananî Badînan yeklayî dekrêtewe. Ême yanî eme radegeyênîn ke debê kesî em çalakwanane yeklayî bikrêtewe. Eger Serokê Herêmî Kurdistan bi rastî li xemî xelkê Herêmî Kurdistan de ba bifermayê li dadga amade bê. Eger Serokê Parlemanî Herêmî Kurdistan bi rastî li xemî xelkê Herêmî Kurdistan de ye ne wekû li parleman bi tenya şoqe û vêlle û şit yanî dabeş bikin. Ba bifermûn lem parlema lem Lem benaw lem benaw dadgaya ba amade bê ba heqîqetekan bi çavî xoyan bibînin kake. Ême mangirtin dekeyn lêre demê nîne we ta wekû ew katey çarenûsî kesûkarekanman diyarî dekrê. Ew kesaney li nav zîndanî guhazrayîne we bo zîndane waney be 6 sal hukum dirawin. Debê serokê debê serokê Herêmî Kurdistan efûyek bo em kesane der bika li nizîktirîn kat de çunke êdî tewaw jiyanî ême fewta. Spasî hemû xelkê Herêmî Kurdistanî jî dekeyn ke li hemû şar û şarûşkekan êsta legel manin û hawkaran manin bo em kempîne li Raniye, li Sileymanî, li Helebçe, li hemû şwênek. Lêre şême لە سەیدسادق، لە ئەوروپا، لە بریتانیا، لە ئەلمانیا، لە هەموو شوێنێک هاوکارمانن. هیوادارین لە خەڵکی هەرێمی کوردستان و سەرۆکایەتی پەرلەمانی هەرێمی کوردستان ئەگەر بە جدی لە خەمی خەڵکی هەرێمی کوردستانە با بێ لێرە لە بەردەم دادگای تاوانی دوی هەولێر لەگەڵمان ئامادە بێ و پشتگیری ئێمە بکا، پشتگیری ئەو کەمپینە بکا تاوەکو کەیسی ئەو ڕاگیراوانە تەواو دەبێ و ئەو زیندانیانە یعنی عەفوویەکیان بوو دەردەکرێت لەلایەن سەرۆکی هەرێمی کوردستانەوە. دەستپێکی ئازادی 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 جێ خوڕێک بێ لە زیندانی هەولێرن لاوێ بادینە شێرن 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 لە زیندانی هەولێرن. دەستپێکی سپاس بۆ مدیرە هەمیە و پەرلەمانتارە و برادەرە و هەواڵە خرەکە بەس بە بۆ ماوەی 14 مانگایە هەر دادگا پاش دێخن پاش دێخن ئەس نزانم یعنی سەدام ئەو زۆر دیکتاتۆر بوو 5000 کش شهید کردن 10000 انفالی نزا چه محکمه و شش هیوا سالگ صافی بو. ئێس نزانم وا کەسە چ کریە ئەو دادگا ولا کاری خود درست بکات خلاص بەسە ئەم هەر ڕۆژ دووکێ تین حتا وێری خودی نەگە سبایە سارە برایەکی منە برایەکی دیە چالاکوانێکی دیە هەواڵێکی دیە دعمی قلبی سبب چیه یعنی بو چی؟ ڕێکا دیرە هات نو چونە بەس دی خلاص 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 يعني هذا تشي تيم عادة تزاني تشكل فيري جي هاي المل قصتك ديا تايبت بو برلمانت بو برلمانت كردستاني بو برلمانت كردستاني بگفت که مل بادینا چه پرلمان کردستان هنه؟ هگه چنم سر 20 دانه. هفتش و هشتش و کنمونه دوست کینم خود خودم کاری بکری. یک پرلمانتار توار من هاتیه. فراکسیون همه چون. همی فراکسیون ای که همه چون. خلاص بسه. ام حس کن دامه و پرلمانتار. همی سروک انجمن سروک هرمی همی توار ما بهن. ام حس کن هیوید که ما دوای هی باب خلاص گشت سر هستی درش بو. خیر هاتن سرچاوان. ابروکه او متی شینن صباحی سر صندوق هم دیواب طلا خویشینی خرکا دیب طلا خویشینی اگر خود حس کرد. ابروکه او ما بیشینن صباحی دوروان هم جدیوان شینن بوم چه دینی نه؟ ابروکه دادگاه میرخازن بادینان. ابروکه دادگاه دست سرکیرین بادینان. کل سر داخواست کردن مافن مهمی ابروکه د چارچوب زندان دانه جارەکە دی بەهانەیەک یەک جودا هاتە پاشێ خستن. لەورات بینین هیچ بەهانەیەکە یاسایی نینە ji bo vê دوسێ بەلکو ev دوسە bi temamî hatiye siyasî kirin. Ev rûkê ev دوسە bi temamî ji bal serokê hikûmeta Herêma Kurdistanê ve Mesrûr Barzanî ve tête birêvebirin ev دوسە neku ji layê dadgehên Herêma Kurdistanê ve tête birêvebirin û dadgeh rehendên xwe yên yasayî wergît. Belku bi biryara pêşwexta serokê hikûmeta Herêma Kurdistanê li destpêkê ku dema ev kese bi têkder û sîxur navkirîn ev rûkê jî.